سناب ود بشاشة نشعبيا أي فلطة من يزبل زتقصو خالق قدايون كدرينا كيرترا من قصة تسمامتن كزيو دا سميرو من قد تقنانا لكوني نكفتالنو تقنانا نبر كابز غساب عسب زغيد مقد تسقينا نيرنا من قد تسقينا مسودانا تبورت شقرالو سلزبولو كامني حوار فتاويتنا زغونة حقر لمينا جنريتر كرينن بريديتنا بإيرترا 500 غيرنا أولا بحسب مسبت من قصتي إيرترا مليسو شعيز تردعنا لكاز نقر تسفاي بلون زبلنا ايبل لومي حطو لنا أنا كابتن زلم من كاين هاجرات بسماز تسوقت نايلومي قلبابا غلي عدم أفريقيا تفسس زلا إمارات أبتي كرين كان جنريترات كان بدحريت نيرادو ازي ملسلم نقوانو أبالات بارلماغا أبيتشو شعبيا متحقا زي تسلق وانتغنى رديت المسوطة أساسي رزمت تنقلاتن باقو نايم رأين نايم إلاين متكلو زي مفلاتو حجون أمونغو مرحت بروسبيريت بارتن مرحت شعبيا نزلو قاق زرقيو جنا نشعبيا فتيم كاي فلت كايون دلغا رديت كابزت إيان رهيتو زبلع زي ناتو زي دلي ناتو خاب زي بزبز تفترة شعبيا كرينن جنريترن لمينكا يا أي نايل مانو مسمر إلتريك هنتي وس متكلو غير تتبخا لما نمنقستن حقرن يبلان حقري لما نسلزغونكا يرداء خادم ما تواهي الكاي مولسو بجزاء لسانكا انه لما نمخوانكا تمسكر እኔ ደግሞ በተፈጥሮ የመለመን ጸጋ አለኝ ልመና በጣም የሚሳካልኝ ሰው ነኝ እድሜዬን በሙሉ ማለት ለምኜ ብዙ አላጣም بجزاء لسانكا ሀገር ካውን ለማኒት ሙኻንካ ትመስክር ኢትዮጵያ ለማኝ ሀገር ነች ለማኝ ደጅጠኝት ስለዚህ ለማን ስለዝኾንካ ይርዳኻ ኢሉካ ሐባዓጽሙ እዚ መልስ ኤርትራውያን بزعبا هاجري نختفلت كن إذا عليها نيرتراز فلت عسباي كحجزنيو حز. Is this focus on Eritrea and why is it being called the de facto and its pejorative North Korea of Africa? What is Eritrea doing that is so? I mean, it's irritating those in power in NATO countries, but also clearly annoying and angering human rights groups, Western human rights groups. Well, you know, I wrote an article titled Eritrea, the Cuba of Africa. I mean, ጋዜጠኛ ንምንታይ ክንድዛ አተኩሮ አብል ዕሊ ኤርትራ ንምንታይ ከምስ ሰሜን ኮሪያ ዘወዳድርዋ ናይ አፍሪካ ሰሜን ኮሪያ ዝብልዋ እንታዩ ኤርትራ ናይ አፍሪካ ሰሜን ኮሪያ ዘብላ ምዕራባውያን አባላት ኔቶ ዝኾነ ሃገራት ከምኡ ናይ ምዕራብ ተጣበቅት ሰብአዊ መሰላት እንታይ ስለዝገበረትም ክንድዝ ዝቁጥዑላን ዝጸልዋን ኤርትራ IMF and the World Bank any money. መልሲ أنا إيرترا نا أفريقيا كيبا بزبلار استحنت عنك تصيفلا نيرة كيبا تبرت وقالسي ناس إن تازرخبت كودوب بأمريكا ويتهاجريا إيرترا خاطب برت وقالس ناس إن تازرخبت أفريقيا ويتهاجريا سلازلك أكمت كيبا قداي متقعتنا يتطابق سبعة ومسلات CIA زغنوتو إيرترا ونتمساسا لعجاي قوانيفوا نايز مغنيات بوزيه نابنت إيرترا خاب IMF تلقو حطو زغون لقاحي بلان إيرترا ويان كاب IMF لقاح موساد أبيمين ازي إيرترا بأفريقيا تا خاب IMF جنزب زي تلقاحت هاجري قبرا بزيتات دما معراباويان إيرترا خم كالوت أفريقاويان هاجرات هايكونتن ازي زي المرترئيين أزيوم بغلت تأجارهم دليلهم نفسهم كيلهم دوكو بليهم إيرتراويان بتناي فاينانس تكالاتن علم زتوهبهم قنوع يخون ناشتر بحتات نفسهم زي شوطو مخانهم ترديهم تتصابو صعيبهم بانصارنا بإيرتران تخيدكا اتهاجر كم تنسهم تتصابات معراباويان زقلت واي كونتن بحلوا بوليس تكايد هاجر يوم زبلوا اب تهاجر تخيدكا جن اب صرغياتا تاخمان بوليس هايترينيها مالتي اتهزب حقوسي كل نجر قليل يكون زبل زلخو نبرا كبد خيلي اتهاجر نتشعت عمتات زغصل خبيد معقب ابل علي اللوا اتهاجر كتقصع تبايلو استغبره وقعون زي وقعون معقبات اللوا علامهم كا نيرترا خنبركو هو امزفتو نزلو نا ايرتران حزبان ጭሩحግን حدي ፍጹም አይንም ብርከኽኒና ዝብልዩ I mean, life is hard. I'm not saying everything's fine because they undergone sanctions for 9 years. There's sanctions and unofficial sanctions still punishing the country now. You know, they're trying to make Eritrea kneel down.
And Eritrea's motto is, we never kneel down. ኣብ ኢትዮጵያ ዝመፁ መራሕቲ ብዙሕ ዘመሳስሎም ነገራት ኣሎ በዚ ምኽንያት ይዝኸውን እታ ሃገር መዋእላ ኣብ ሓድሕድ ምንቋት እትነብር ሓደ ካብተን ተኸታተልቲ መራሕቲ ኢትዮጵያ ዘመሳስሎም ጉዳያት ገዚፍ ሓሶት ምሕሳዊ ዓብዪ ሓሶት እንተነጊርካ ሰብ ከኣምነካ ዘለዎ ተኽእሎ ዓብዩ ዝብል እምነት ዘለዎም እዮም ዝመስሉ እዞም ክልተ ሰባት ኣዳም ሄዋን ማርያም ኢየሱስ ኖህ ሙሴ ኣብ ኢትዮጵያ ነይሮም እዮም ዝብሉ አዳም ዮሐን አብርሃም ራሱ ማለት ነው ኢትዮጵያ ውስጥ እንደነበረ በብዙ ምሳሌ ላስረዳ እችላለሁ አዳም ሄዋን አብርሃም ንባዕሉ ማለት ኣብ ኢትዮጵያ ከም ዝነበሩ በብዙ ከረደ እኛ ሀገር ላይ መሆኗ ገነት የተረጋገጠ ነው ገነት ኣብ ኢትዮጵያ መሆና ዝተረጋገጸ እዚ መስል ሽማግለ ከምዛ ዓይነት ሓሶት ክሕሱ ይክእልን ኢሉ ዝኣምን ኢትዮጵያዊ ኣይሰኣንን ብምባል ድማ እቲ ማዕከን ዜና ዘርጊሕዎ ክኸውን ዝኽእል زقرمي حجون إرتراو دراسة تسفايا قبراب زعللو كده قمولكم تسفايا أبي إثيوبيا حلاف خف البرس هابز نبروليو سبحت قبرك زي أبي ارتباه له هبوب دراسي ناب تسفايا قبراب بمخد حان تتسعفتنا خحات مولو هبو تسفايا انتنببه يسوس هبت أنا هيك اتوليدو اعتبل تحستا قاش سبحت نزلا خمي لخحتمو سب كنتاي كبلنا يبل تسفايا شركان وازان زي منو سبحت قبرك زي أبير أنا هندبت زمت نصحي فلو كتحاتمون زي كتحاتمون ناتكا وساني خون إلوي خير تسفايا قبراب حسيبو زي حاتما خبنبال نتات صحيف تحاتيمو يزرقها بونو بو بزحات سبات سبحات عبي حبو تاريخ رغيبو لنا نابولو بحقوس ناب تسفايا قبراب زقربي تسفايا قبراب لما تقربو ناب سبحات قبرك زي أبير خير ويون وازايل كاز صحف كايدا بزو حساب حكي يلو امينو حقوس اندي وعيلو يبلو وازا زي قادفو سبحت قبرك زي ابير تقبلا بيلو من مفلط يسوس هبطانا توليد انتونا خبل ملي سلو بلسقناون عبي حسوت كمن يخيل يزبل فليت يا جميرا زلا إثيوبيا عبي معبالة ترقلا أب عالم كابتن زحية لهاجرات كتكونها أب عالم زبلت سراويت هنيسنا كالوت هاجرات سراويت إثيوبيا زي باللعك بسلام كله يدليانين كم يجير كسراويت كم زنت مهارونا يوم قبلنا زوعلو السماء يتأكس حسوت مدارك تيبلون إزي لغات مركونيا زي بلو يبلون إني اتغن مسحق كم زي آيلان تماريخنا أين فلتني ناب يبل هالو أوفردوز حشيش انت زي كوينو مركونيا أين مارخني يا وجههم ما لهم سمعوا يا እጅ መስጠትማ ያ ወላጆቻችን አይደለም እጅ ከመስጠት አንድ ቀን ማደር የለንም መሞት አለብን ምምራኽ ዘይተዓመ ወታደር የብልኩምን ንስኻ ተማሪኽካ እዚኦም ቅዲ ሕፃን እናሓንፀፁ ራይዎም كحيلهم شقيقهم زاززوا سراوي درما بحفسا فودوهم بفالوتهم زحج وسينا يا زلنا وسانه كابز حلفه وسانه استفلالي غزي وسينكم هم يتتغبرون زبلي كن تغبرو إنا بقى رغصኛ ሆኖ كن تغبرو إنا كلهم وسانتاتنا كمتناي قدم حزي او استفلالي غزي وسينا استغبرنا يملو ملينا زي تغبرنا يملو مسጫው ጸገማትና ይዝኸይድ ጸገም ዝፈትሕና ክንትግብረይና ትግራይን ህዝብ ትግራይን ዘይን ጠልም ምዃንና ኢና ወሲና ዘይን ጠልም ምዃንና ከዓ ክነረጋግጽና እዚኣ እብዛ መድረኽ እዚኣ ሓንቲ ክዛረባ ዝደለ ክንትግብሮ ኢና ህዝብ ትግራይ ኣብ ጎና ሃም ዘለና ንፈልጥ ኢና ግዝያዊ መንግስትና ዘለው ጸገም እንዳማዕራረ ጎና ከም ዘሎ ንፈልጥ ኢና ናይ ሰራዊት አመራር ሓበብ ደረጃኡ بز قداي زيو بتعم قلسينا ملا سراويتنا خاتم مايتيو أنتم كاوكور لعل ناولكم بزاي كونت سراويت كتكفافلو تسعاركم كا زي أون ملختيا زانايلم وسانة كلها ناتمايتنا ببدرجو سلسة درجة لعلو تمرار حون ما أخلو تون بمولو تقدلايون تمايتو بمولو دمسي قال ساعتو وسانة كمن تقبرها أرقصنيا إنا كلنا بز حجز الله بس إحنا زلنا درجة ندحريت أين ملسن سلازي ملا حزب تجراي ملا منقستاوي
محاور بهراوي ودابنا نمنجسي زمرح حقاوي نمنجس زمرح ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ምስ ኣባላቱ ኣብ ጎኒ ዝውሳነ እዚ ክኸውን በዛ ኣጋጣሚ እዚዩ ንፅውዕ ከም ዝኸውን ከዓ ንኣምን ስለዚ ኩላህና ብሓደ ብጥምረት ከም እንኸዶ በዚ ሕጂ ዝበሃል ዘሎ የማነ ፀጋም ዘይኮነስ ኣብቲ ትክክለኛ ብሄራዊ ኣጀንዳ ኮይና ንቅድሚት ክንከይድ ካብዚ መንገዲ እዚ ከውፅና ንፅዑር ከዓ ኣደብ ክገብሩ ብቐፃሊ ከም እንቃለስ እየ ክገልጽ ደሊ ስለዚ ዝውሳነ እዚ ክትግበር እዩ ኣብ ሓወልቲ ኣክሱም ኮይና ኢና ንውስኖ ዘለና ኣብ ቅድሜና ንክርስትና ተኣመንት ወይ ናይ ክርስትና እምነት ተኸተልቲ ንዝኾና ከዓ ኣብ ፊት ማርያም ፅዮን ኮይና ኢና ንውስን ዘለና እዚ ማለት ንሙስሊም ኣሕዋትና ከዓ ኣብ ኣልነጋሽ ፊት ኮይና ኢና ኮንፈረንስ ንብሔራዊ ሓድነት ተባሂሉ ተፀዊዑ انتي مزاقهم حادئهم نيركم انتي مزاقهم حادنتكم او غزاهم نهالهم قد ما بمدرخ الرأي ننو عالتناون كن مهاهر اين مهين كن بهال بأقبابون كوسون زقباونكم تحزي مودة تقلسة حسابنا اميرنا او حدا دراش تأكيبنا كن حلف سلازلنا انت دي خوينو እንካብ ገዛهم እንካብ ቦታهم በተሐሳስባهم ይሁን በቁማናهم ይሁን ብዙሕ መንገዲ ሓድነትኩም ርኢኹም ይሁን ትማሊ ዝግለጽ ነበረ ዞባ ምዕራብ ብዛዕባ ምብዝባሉ ይኮነን ዛረብ ነይሩ ብዛዕባ ደቡብ ትግራይ ይዛረብ ነይሩ ደቡብ ትግራይ ብዛዕባ ደቡብ ትግራይ ይኮነን ዛረብ ነይሩ ብዛዕባ ምዕራብ ተህዝቢ ክሳብ ክንደይናይ ዝተሓላለ ምዃኑ እዞም ብክድዓት ንግለጾም ብኻሊእ መንገዲ ንግለጾም ክንደይ ክዘርጉ እናፈተኑ ዘይሰርሕዎ ስራሕ የለን እዛ ትግራይ ብኸባቢ ክትብተን ናብቲ ናይ ቀደም ናይ መሳፍንቲ ሕድሕድ ኩናት ንምስጋር ዘይተፈንቀለ እምኒ የለን ብሚድያ ድዩ ከምቲ ዝበልኩም እዩ ኣብ ውሽጢ ትግራይ ይሃሉ ኣብ ደገ ይሃሉ ኣብ ጅቦ ይሓዙት ሚድያ እንታይ ዘይተሰርሐሎ ተህዝቢ ግን ንሪኦ ኣለና ማለት ክሳብ ክንደይ ናይ ዝተሓለለ ምዃኑ ኣካል ጉዱ ካብ ደቡብ ዝመፀ ኣለኹ ንምዕራብ ክስለፍ የሉ ዝጎደለና ናይ መሉልና ጥራሕ ኣይኮነን ዝህዝቢ እዚ ካብ ጫፍ ናብ ጫፍ ኣብ ላዕላውነቱ ኣብ ክብሩ ኣብ መንነቱ ዘይዋገ ዘይደራደር ኣድላይ እንተኾይኑ እውን ኩሉ መስዋዕት ክኸፍል ቁሩ ምዃኑ ኣረጋጊፅኩም እዚ ንኩልና ንናይ ደገ ናይ ገለ ኣይኮነን ንባዕልና ማለት እዩ መምህር ዝኾነ ህዝባዊ ኮንፈረንስ ተኻይዱ ብፍሉይ ዝግለጹ ነበሩ ብስለት ይግለጽ ነይሩ እዩ